Learn Arabic. ألف ألف أرنب أرنب Rabbit. باء باء بطة بطة Duck. تاء تاء تفاحة تفاحة Apple. ثاء ثاء ثعلب ثعلب Fox. جيم جيم جزر جزر Carrot. حاء حاء حوت حوت Whale. خاء خاء خروف خروف Sheep. دال دال دب دب Bear. ذال ذال Zip. Zip. Wolf. راء راء ريشة ريشة Feather. زاي زاي زرافة زرافة Giraffe. سين سين سمكة سمكة Fish. شين شين شمس شمس Sun. صاد صاد صندوق صندوق Box. ضاد ضاد ضفدع ضفدع Frog. طاء طاء طائرة طائرة Plane. ظاء ظاء ظرف ظرف Envelope. عين عين عنب عنب Grapes. غين غين غيمة غيمة Cloud. فاء فاء فراشة فراشة Butterfly. قاف قاف قرد قرد Monkey. كاف كاف كتاب كتاب Book. لام لام ليمون
ليمون. lemon, ميم. ميم. موز. موز. banana, نون. نون. نحلة. نحلة. bee, هاء. هاء. هدهد. هدهد. hoo-poo, واو. واو. وردة. وردة. flower, ياء. ياء. يد. يد. hand. Please like and subscribe and share with all your friends. Thanks for watching.